ویچے اللہ جل شانہ نظر پہ خلوص کے دے دے ویچے محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم ویچے آغا میں اولید چے پراوزا شے پریتا وہ دے دے زڑونا ہر ایک زوئی تا دے نور زین زرینہ تلی ری چے پتیم زوئی شے دے اللہ جل شانہ دے کلام تلاوت کے ری پتیم زوئی شے دے محمد رسول اللہ حدیث بیانے ری ویچے اگے مدرسے مراکیز تا اے نبی علیہ السلام دے زڑونا تور رو غلاو دا نو ادھر منجلسے نسبت تے نبی علیہ السلام دے روزے سردا داغا منجلسینا دی چے اللہ تا دمرا خوان ویر کئی چے کلیا پا مدرسہ شے قرآن تیرے ری دا مدرسہ سمنے ولتا دا سے لیدل شی لکم زکے ولتا چے ستیری لیدل شی تی میں خلقی چے دے اللہ کلام سارا وستادو چے دے رب کلام تیرا وقت کویدہ ادھر خلقی تلاوت تا فرشتے ارویدل درسی در خلق سارا فرشتے شرکت کئی در خلق سارا فرشتے در خلق دے پورا استقبال لے پورا 20,000 فرشتے صرف یو طالب دے پورا استقبال لے پورا شریری در حفظت دے پورا شریری بے بیش کتون پاوش مرغون دا طول مخلوقات دے پورا مغفرت دے اگونے کوی دائی چا پتی ملیار تیرشی اگا لیار پپلے لیار بند فخر کئی را دائی چا پتیم قبرستان تیرشی اللہ جل شانہ 40 دن رسا ایک قبرستان نا غزات ختم کو دا نو بھائی اللہ جل شانہ ہوتا دا خلق اور محبوب دی محمد عربی صلی اللہ علیہ وسلم فرمائی تو دنیا سے ایک جنتی ساڑی تا قتل گوڑی طالب ساڑی مختہ گوڑی تو دنیا سے جنتی خلق طلبا دی علماء دی ادھر خلق مختہ قتل یا سواب دا ادھر خلق سرا خلی منجلس سے نوستائی دا دے عبادت گندے اجر لری نو بھائی دامر اللہ جل شانہ دا مقام وردا نو بھائی دام درس دامشتو سے تا صدا پدا لی دلشی دا صدا ندی رب ذوالجلال قرآن نازل آئی عظیم کلام دے رب ذوالجلال کلام دسے کلام چید پشان نزول سرا دائی چے کلر نازل ہے 70,000 فرشتے دے ہر واقعی سرا استقبال لے پورا مختم زکے ترکی دے رہی آگا کلام چے ٹولے دنیا خلق تا رب ذوالجلال چیلنج ہوئی کئی فاتو بے صورت من مثلے تو سے دے قرآن اندے یہ صورت پیش کیے دا ٹولے دنیا چیلنج دا ٹولے دنیا عقل منے تا دانشورونے تا علماء تا سمجھداری تا ٹولے خلق تا اے رب ذوالجلال چیلنج دا اے ٹولے دنیا خلق سارا جمع شیئے اے محمد عربی صلی اللہ علیہ وسلم بندے تین قرآن رب ذوالجلال نازل کرا دا دے گوندے یہ صورت پیش کیے ٹولا دنیا دے گوندے صورت روڑلے نہ کسرا دس کلام چلی اللہ جل شانہ ہو تین کلام دا دے ہر کتاب لکین کا یوم مصنفی جا کتاب یہ لکلائی بے کتاب بندے دے مصنف نام لکلائی دا قرآن دے اللہ جل شانہ ہو کلام دا اے رب ذوالجلال کلام دا او تے مسلمانوں نگا براو خدا کی شان باقی ہے